كوريا ناوتو كده فوادو يجوا وادو لازم تهندل احنا سلام كما يتوعلو زخبركم تخطاتلتي أدليس إست أفرو برودكشن نلوم خا بزعبا بره بعرستي اتبل ناستات 45 كفالات زت رأيت تخطاتلت فيلم قال خنبلكم متشم بزعبا ذا سومناوي ناستات 45 كفالات بتخطاتل زقربت نبهلن سرعة محدران حزب إيرترا بفلايكا نتينا كبساوي وجن أقولي حق الترقي برهب على الرستي اتبل تخطاتلت فيلم كم زمسلكا غير كام زراب نرزنتن صباغنتا فيلم كم مدفاريو انتبلنا مجنانا يكون جنكا كم سومن مصه بهانقوتا زصبيان زكتاتلان تعذاب متن رئيتو خا تقمط زصلا ايمسلنن بفلايكا بزعبا ذا فيلم كزارب كاب زدرخني كابزون كم حمام عباي سعل بعباي إثيوبيان عباي تግራይን ዝብል ስነ حساب ዝተበረዘ ኣእምሮኦም ታሪኽ ንዘይ ፈልጡ መንእሰያትን ንገለገለ ስምዒታውያን ኣሕዋትና ጌጋ ስእሊ ንምሃብ ዝዛረቡ ኣርእስታት ድሕሪ ምዝካር እዩ እታ ገንሸል ናይ ሕልሚ ዓባይ ኢትዮጵያን ዓባይ ትግራይን ገይሮም ዘቐምጡዋ ሃገርና ኤርትራ ብስርዓትን ሕግን ባህልን እምነትን እትመሓደር ክቡር ዝኾነ ሕብረተሰብን ከም ዝነበራ ብፍላጥ ቀቢሮም ህዝቢ ኤርትራ بفقري عرباونت بفقري طليانن حلف حليفهم كا نحسر مغزاتاوي هصياويت إثيوبيا كم زنافق غيروم كقربو زي فنقلو امني كم زيرلو نايت مالن لومن زراتي محبراوي ميديا انت خونا اذا برهب عرستي اتبل فيلم نبوزو حقتات بهلن لمدن كبرن حبرتسب إيرترا اقولي حاكا مرأي حليفة نتوم ناي بعدي دمن سمعيتن استحنقطو ኤርትራውያንና ባህልቲ ንጥፋኣታ ኸይዶ ቆሱ ዝሓድሩ ተምሳል ተስፋን ከኤልን ሰንጋል ወዱን ብንጹር ዘርአየት ፊልም እያ ብዛዕባ ዛ ንኣስታት 45 ተኸታታሊ ክፋላት ኣብ ኤርቲቪ ዝተርአየት ፊልም ብዙሕ ክብል እኳ ሓሲበ እንተነበርኩ ኣብ ገጻት ፌስቡክ ዘወር እንዳበልኩ ካብ ዝረኸብክዎ ጽሑፍ ብዛዕባ ዛ ፊልም ኣዝዩ ስለ ዝመሰጠኒ ግን ከም ዘለዎ ናባኹም የብሎ እቲ ጽሑፍ كاب ناشنال انترست زبل ناي فيسبوك قدس زترخبئي برهب عرستي أبها قرنا كاب زفريا بلوطات قم نقر حزل عبيتي فيلمتاتن برهب عرستي ون كفالاتا ترشالا اتعدلنيا ترايو نزا اب اير تي في نا 45 كفالات زخدت تخطاتلت دراما بوستأزز تخطاتلا زا دراما نحنا درجة أبها قرنا نفالمايا نقدم إيروباوي مجزاتي بري كولونيال إيرا زنبرة بوليتيكاو محدراوي سرعات بحري التنصبارق بلست تسرح كوينا رخيبنايا اتي دراسن ألاين أبيل حدقو نبعلو بخمي يونزز مسل أزيو حيالن أنصبارق سنة بباوي عيو كعي بغيو زي قرر ما يكونا أدنا قوتنا وسن يبولون نأقباب النبابران لمدنت انتاويان حبرتسبنا كنقلصن كننصبارقن كينوت زيد العقمي هالكي عميق مرمرات مكياد مسلو كنتاتنا مسرح انصت هاجرنا تساني خخيد سلا زلوو قليل بدهو ايكونن باورو دما اتي بوليتيكاوي محدراوي سرعات شنخو نمنصبراقو زياده بدهي يغبرو حبرتسبنا مستدرابي مغزاتي غوبطا وشت أو تقانفو نرستون قلتون مسلو متايو زخفلو واغان استقعزو نوح من قدن قليلاي نبرن ازي بلك عن مقلاصو مسرت نايلومي زمناوي حزبي إيرترا ايو حزبي إيرترا ابعد قاوي حرنت قالسو يخون مكبار للاونوتو نزرعيو ناي زيتت عادنت قراصنتن بحلي سئلكا اب حدا ليتي وي قال وحدات عقوداتون زفلق ايكونن لنوح زمنات كم أمرات كبرتاتن بحرياتن كوينو تخصكيسو ملكع زحزي كم تهاجر كتكون بغو حبرة السب كهلوكا زلوو زبهال نبقعات زي حبرة السبون زقبر زي زتدبق تاريخوي والرشاي انتاو حبرة السبنا بلكع ككم زمن امصو بحد اوان بمسفناوي سرعات
ፊውዳል ሲስተም እዩ ነይሩ እቲ ካብ ካልኦት ህዝብታት ከባቢና ይኹን ዓለምና ዝፈልዮ ባህሪ ወይ ፖለቲካዊ ስርዓት ክብርታት ግን ዘይከም ሓይልኻን ናይ ሓረግ ንጉሳዊ ወለዶን ብኢደ ዋኒንካ ኣነባባሪ ህዝቢ ክትከውን ዘፍቅደልካ የለን ብዓንደ ርእሱ እውን ባላ ተደገፍ ሕግ እንዳባ ተወከስ ኢኻ ትበሃል እዚ መሰረታዊ ጉዳይ እምበር ብቐንዱ ዓዲ ተኣኪቡ ወይ መኺሩ ንሕጊ እንዳባ ተወኪሱ ቆፅሊ ከምብረልካ ማለት ከጽድቐልካ ክኽእል ኣለዎ ዋላ እውን ሓይሊ ተጠቂምካ ንሙሉ ዓዲ ርእሱ እንተ ኣድነንካዮ ኣብ መጠረሽቱ ከምቲ ደራሲ ኣቤል ሓድጉ ዘስተምሃረና ንዓመፅቲ እንዳ ተስፋን ክኤል ዝረኸበት መፈጸምታ እያ ክትረኽበካ ኣንስቲ ይሕልዋ ንርስቲ ዝተባህለ ብቕልፂ መንዶ ይኾና ዝብል ዓሚቕ ሓሳብ ይሕዘና ነይሩ እዩ ለካስ ብኣእምሮአን ብልሐን ዘይተፀዓድነተን ምስጢራውነተን ዕፅፍታት መስዋእተን እዩ ነይሩ እቲ ናይ ኣደ በርሀ ወይዘሮ ለተንክኤል ዘይትቲ ተዓሚፁ ብኢድ ሰብ ዝተቐትለ ደጊያት ሃይሉ ፍርንክኤል ዝነበራ ዝሕልፈኦ መስገደልን ናይ ዓመታት ምስጢራዊ ቃልስንን እንክትዝክር ሎሚ ንከም ምቁር መርዚ ዝኣመሰላ ኣብ ሓቀኛ ፍጻሜ ዝተመርኮሰ ድራማ ቃልሲ ደቂ ኣንስትዮ ኤርትራ ምርኩስ ከም ዝነበረ የረዳእካ ወባውን ርስትን ፍትሕን ዓዶ ኣባ ክትብል ኣብ በረኻታትን ጣሻን ዓዲ ቃልሲ መሪፃ ዕድሚኣን ዕድላታን እውን ወፍያ እዚ ከዓ ንተመሳሳልነት ንከም ተወፋይነት ዶክተር ላይነሽ ዝኣመሰላ ሓርበኛታት ደቂ ኣንስትዮ ደቂ ዘመናዊት ኤርትራ ብተመሳሳልነት ዝገልጽ ዕዮ እዩ ምናልባት ሓላፍነትን ትእምርትን ጽንዓትን ናይ ግዜና ደቂ ኣንስትዮ ዝኸረረን ዝዓዘዘን ስለ ዝነበረ እቲ ዋጋ ብዘይ ሓድጊ ኮይኑ ተፈጺሙን ተሰኒዱን ኣሎ እቲ ዓንተር ጅግና ኮይኑ ዝዓየ በርሀ እቲ በዓርስቲ ኣብ መንጎ ፍቕሪ መሬትን ጓል ሄዋንን እውን ተቐርቂሩ ጓል ሄዋን ብተፈጥራ ዓንቃፂት ዕላማኻ ኮይና ዝመፀት ትመስል እያ የግዳስ ፍቕሪ ምሂራ ዝያዳ ጥበብ ከም ተግዝመካ ኣብ ዕላማኻ ድማ ፍጹም ከም ትገብረካ ደራሲ ኣቤል ሓድጉ ንታሪኽን መኽዘንን ፍልጠትን ፈቲሹ ምሂርና ንኽእለት ምምሕዳር ህዝቢ ክዋጢላ ዝተዓዘበ በዓል መብፅዓ ከንቲባ ሕድራይ ከምዚ ክብል ኣስተምሂሩና ህዝቢ ከተመሓድር ቀሊል ኣይኮነን ፍትሒ ከተንግስ ኣለካ የግዳስ ካብ ፍትሒ ከተጥፍእ ምእንቲ ፍትሒ ክትሓልፍ ክትመርፅ ኣለካ ክብል ምስ ሕልናናን ፍናናን ኣራፂምና ቅልስ ኣሕዋት ክቃተሉ መፍቶጓና ንሓዋሩ እውን ንባዕዲ ሓይሊ ዘርብሕ ምዃኑ ካብቲ ቅልስ በርሀን ሓውቱ ውባን ብዙሕ እዋን ብፍላይ ኣብዚ ሱልጥናት ኢና ኢሎም ዝሕጭጩልና ንገዳምን ጉዳም ተኣምራቱን ዘናሹ ዝመኾኑ ሰባት ትርጉም ነፍሲ ወከፍ ባህላዊ ንበሎ ሃይማኖታዊ ውርሻና ሕጂ ይረዳእዮም ዝተደበቐ ትሕዝቶና ህላዌና መርሖ ጎደናና ብሶላና እዘን ገዳማት ይኹና መሰልተን ዓቂበን ንዘመናት ኣሽሓት ዓመታት የመሓላልፋልና ምህላወን ክስወጠና ይግባእ በርሀ በዓል ርስቲ በኣንክሮ ዝተኸታተልናያ በዓል ገዚፍ መልእኽቲ ድራማያ ንያታውን ልምዳውን ሕላገት ስርዓተ ምሕደራ ጥንታዊ ሕብረተሰብና ተንጸባርቕ ኣገዳሲት ሰነዳዊት እውን ተኸታታሊት ድራማያ እቶም ዘይተኸታተልኩማ ረኣይዋ ምህሮ ተገዘሙ ኣገናዕ ደራሲ ኣቤል ሓድጉ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና እዚ ብናሽናል ኢንተረስት ብዛዕባ በርሀ በዓል ርስቲ እትብል ንኣስታት 45 ክፋላት ኣብ ኤርቲቪ ዝተኸታተልናያ ፊልም ኣመልኪቱ ዝወፀ ጽሑፍ እዩ እምበር ኣብ መወዳእታ ነቲ ህዝቢ ኤርትራ ብቋንቋ ሃገራት ወይ ናይ መግዛእታ ሃገራት ከም ዝሕበን ጌርካ ዝግለጽ ነቲ ናይ ገዛእ ርእሱ ባህልን ልምድን ክብርን ስርዓታትን ሕግን ዳባን ከም ዘይነበሮ ጌርካ ኣብ ጎልጎል ክትገድፎ ምድላይ ብዝተፈላለዩ ናይ ዓባይ ኢትዮጵያን ዓባይ ትግራይን ባህግታት ዘለዎም ሰባት ዝዝረብ ኩሉ ሓሶት ምዃኑ ጥራሕ ዘይኮነስ ካብኡ ንሳቶም ዝቆነሉ ስርዓተ ምሕደራን ባህልን ልምድን ከም ዝነበረ እዩ ዘረዳእካ ስለምክትታልኩም ኣዚና ነመስግን ብሩኽ ምሸት
كاب علامة خام مفتار كان كم ذا السنة خلق كان تماهر انت خونا فقري اندرق وعزو من باري علم لي من ليو كأكل من مفكاري زخونا سب كم سألعي نبل بدحرقو قدا رهرهاي لبت عديلة انترفون دمنياتاتي مقتال تسأل أن نسب كوين النخ نعوتي ندحريت كوان تقواتتو ما انت موقوقو زحلفتان جواء نور ولدي رستي رستبوتاتي بنوراي ترستخو نيوتي اب إيدي عميخي كندي وقعت تراغاري بزحات قتيلة بزحات مبلالو غيره بزحات ازختي ما انت مريتين عدبوين من بارقدا كم نصدق اسمعن أولدي بوح النجر نسخا خواي عدلني أخا رست بوتاتكا كاو بخاخت رستزبق عخاب مخانك انتو خونه زي تفتر خلو زلخا مريت دريتو بزحاتكم مخانمت أن كاب رست بوتاتكا تسقاخ تقوادس تراي زي كونه ما انتو زي رستي هيوتكا تكفليخا سلو زينا يواجحيو كله أبوانو اسم خون صبات حاقينو زنق حسود